کائکاں یل دے، نی ما پاد کایاں۔ ما وت نہ زانیں کہ ما سرپد بیں، ہر مردمے غلطی عملے کن، آ وتی ولمودی ءَ بکن۔ انچو عمر کہ ما گوازینتگا، غلطیں مردمانی واسطہ لیڈر ثابت نہ بیتا، لیڈر پیداک نہ بیتا۔ اے چونیں دورے اتکا، اے چونیں وقتے اتکا کہ غلطیں مردمانی واسطہ ہم لیڈر جوڑ ہوئے گیا۔ تو ما اپیل کنیں ذمہ دار ادارے کہ مئے دریا، مئے تیاب دپ، مارا ڈیزل ءَ چہ پریشانی ہے۔ آ کوشش بکنن کہ ہر مردم ڈیزل ایرگیجی آئی ءِ روک تھام بکنن۔ خاص کر درساں چہ نزدیک تریں تیاب مئے ہاربر جیٹی ءِ سر ایں۔ آودا بے شمار ڈیزل ایر کپگ ءَ ایں، پدا ہمے ڈیزل کہ است دریا تہا رچگ ءَ ایں۔ منی گپانی مقصد، منی زانتکاری ءِ مقصد اش ایں کہ ڈیزل اگر تاوانے دنت تو ماہیگیرا داں، دگہ کسا نہ داں۔ مہربانی۔ انچو کہ شمارا معلوم ہے کہ وزیر اعظم پاکستان ءَ پورے ملک ءَ درچک کشگ ءِ ہستیں سسٹم ءِ بحال کنگ ءِ واستہ بلاہیں فنڈ ریلیز کتا۔ آئی مقصد ہمش ایں کہ ماحولیات تحفظ دئیگ بہ بیت۔ آؤکیں وقت ءَ ماحولیات ءِ بہتر کنگ ءِ ہاترا درچک رودینگ بہ بیت۔ بلے دومی نیمگ ءَ مئے شمئے کہ دریا است ایں، آئی ءِ ماحولیات تباہ کنگ بئیگ ءَ ایں، ٹرالرانی ذریعہ ءَ ماہیگ ءِ نسل کشی کنگ بئیگ ءَ ایں اور ٹرالرانی ذریعہ ءَ تیاب ءِ تہا ڈیزل زیرگ ءُ دیم پہ کراچی ءَ برگ ءُ مئے تیاب ءَ را گندا کنگ، خراب کنگ ءُ تیاب ءَ چہ ماہیگ ءَ تاچینگ، اے ٹرالر مافیا ءِ ہما خراب تریں کارانی توکا ایں کہ مئے شمئے لاپ، مئے شمئے روزگار کہ آئی توکا است ما ماہی گریں، ماہی کہ مہ بی ما شما پریشان بیں۔ دومی نیما گوادر ایکسپریس وے ناما کہ یک روڈے بنتا، مئے تیاب دپا بنتا۔ پیسرا میرین ڈرائیو ناما مئے تیاب کنارا شتا۔ کلک گوادر پورٹا برتا۔ دومی کلکا ما اشکنگے کہ پدا دگہ اسے چیزے جوڑ کناں۔ بازیں ماہیگ ءِ ردوم ءِ جاگہ، بازیں ماہیگ ءِ تحفظ ءِ جاگہ، بازیں ماہیگ ءِ ہیک ءِ جاگہ سیکورٹی ادارہ رسک قرار داتا کہ علاقے شما ماہی مہ کشے۔ بلے حکومت ءِ نیما یا چائنا ءِ نیما کہ سولر کایاں، آ گوشگ باں واجہ گوادر ءَ نہ ڈنا دئیگ لوٹاں۔ ہما علاقہ کہ قبضہ کنگایاں، ہما علاقہ ءِ مردم آتکا زمین قبضہ کتگاں، آ حکومت ءِ واسطہ استے گیشتر توجہ استے مرکزاں، آیانا استے سہولت دئیگ بئیگ ءَ۔ و دومی نیما گوادر ءِ تمامیں گلی گوایاں کہ جی ڈی اے انگا تک نہ گوادر ءِ گلیاں تہا سیوریج لائن سسٹم بنائینتا، نہ کہ یک گوادر ءَ ماہیگیر چاپڑائی ءَ را بہتر کنگ ءِ فنڈ ریلیز کتا۔ بلے ما شما گندے کہ جی ڈی اے سک بلاہیں فنڈے چہ شہر ءَ ڈن استعمال بئیگ ءَ۔ اسٹیڈیمانی نام ءَ استعمال بئیگ ءَ، آ اسٹیڈیم پدا مئے شمئے دستا نیاں۔ ما جی ڈی اے را تنبیہ کنیں، اگاں مئے روڈ پکا نہ بیتاں، اگاں مئے گلیانی سیوریج بہتر کنگ نہ بیتاں، اگاں مئے الیکٹرک سسٹم بہتر کنگ نہ بیت، گڑا ما سرپد بیں ما اے ترقی حصہ نہیں۔ نی گپانی دیم برگا کہدہ علی ءَ گوں دستبندی کناں کہ بیت۔ کہدہ علی۔ مہربانی۔ درائیں سر ماہیگیر اتحاد ءِ کارکن، آئی خدمتگار، او ادے ماہیگیر ءَ را من خراج تحسین پیش کناں کہ ہر وقت وتی عوامی مسئلہانی سرا ادے کر و کوریں حکمرانانا، ادے حاکمانا یاد دہانی ءِ ساتھ ساتھ، یاد دہانی ءِ ہمراہی ءَ وتی جمہوری طریقہ آں، وتی احتجاج ءَ ادے ملک ءِ حاکم، و اسلام آباد ءِ کر و کوریں حکمرانانا، ادے مقتدر قوتانا وقتاً پہ وقتاً آگاہ کنت و اے تاثرا دنت کہ بلوچ و ادے ماہیگیر پرامن جمہوریت پسند ضرور استاں، بلے آیاں کدی وتی تیاب ءَ، کدی وتی ماہیگیر ءِ گونا آئی حقوقانی خلاف ورزیا کمپرومائز کدی نہ کتا۔ ماہیگیر اتحاد خواہ آ ٹرالنگ خلاف بہ بی، ادا یات بی بازیں ماہیگیرارا کہ ٹرالر خلافا، ٹرالنگ خلافا ادے ماہیگیرا ٹرالر بگاؤ، چولہا جلاؤ ات، اے تحریک چست کتا۔ مروچی اگر دیمی زرا ماہیگیرارا گزرگاہے نصیب بوتا، گودی نصیب بوتا، آ ہم ہمے قوت ءِ بدولتا۔ تو یقیناً اے قوت، اے گروپ، اے کارکن خداداد واچو بہ بی یا دگہ کارکنانی آ، ہما تن وتی مہلوک ءَ گوں ہوراں و آئی مسئلہ آں زیراں۔ او ہمے تک اے جلوس ءِ توسط ءَ ما جی ڈی آر ءَ، آئی کارکناناں، آئی افسراناں تنبیہ کنیں کہ اگہ ادے ماہیگیر، ادے ماہیگیر چک، ادے مید وشحال نہ بوت، آ سیوریج لائن ءِ تباہ حالی ءِ شکار بی، گڑا اے جی ڈی اے دفتر ءِ خوبصورتی اے مہلوک ءِ واسطہ نہ اور ادا بوت نہ کن۔ تو یک برے پدا ما وتی ماہیگیرا گوں، وتی مہلوکا گوں، گوادر ءِ غیوریں عواما گوں دستبندی کناں کہ ہمے ادارے اے ماہیگیر ءِ گپا جاں، ہمے مہلوک ءِ کہ ماہیگیر ءِ ہمراہ ایں، ہمے مہلوک ءِ کہ ماہیگیر ءِ حقوقانی دفاع ءَ کت کن۔ تو لہذا مئے ذمہ داری پارٹیانی ساتھ ساتھ عوام ءِ مہلوک ءِ کہ ما اے تنظیم ءَ، ما اے مہلوک ءَ، ادے ماہیگیر ءَ را مضبوط بکناں تاکہ کس ایشی ءَ را شکست دات مکن۔ منت وار۔ انچو کہ ما کسان بیتگیں اشکتا کہ جنیجو ءَ ماہیگیر کالونی داتا۔ پدا آ جاگہ پورٹ ءِ ناما لیز کنگ بیتا، گوشگ بیتا کہ دگہ 200 ایکڑ ماہیگیر کالونی ناما دئیگ بی۔ اشاں مرچی 13 سال گوستا۔ یعنی ماہیگیر ءَ را صرف ہمے تسلا دئیگ کہ تئی واسطہ کالونی بنگا ایں۔ 50 سال مسلسل اے گوشگ، بلے آ دئیگ کدی بی، بنی کدی، آئی ءِ ہچ حکومت ءِ کرا پالیسی نیست۔ یک رندے وزیر اعظم ہاؤسنگ اسکیم ءَ 3 سال پیسر اے اسکیم مان کنگ بیتا، بلے مرچی 3 سال گوزگا پد ہم اے ہچ رنگیں انفارمیشن، ہچ رنگیں معلومات دئیگ بیگا نہ کہ آ کدی آئی الاٹمنٹ شروع بی، کدی آئی ءِ دئیگ شروع بی، آئی سسٹم چے وان۔ تو ما سرپد بئیں کہ سنگار پیس پائپ بہ بی یا ماہیگیر کالونی بہ بی، آ گوادر ءِ ماہیگیرانی، گوادر ءِ مہلوک ءِ حق ءَ، آ جلد ءَ چہ جلد دئیگ بہ بی، تاکہ مئے ماہیگیر دو برات اگہ ادا نشتہ تو دو برات اودا آشام سرا زندگی ءَ کت بکن۔ نی گپانی دیما برگا ما آل پارٹیز ءِ کنوینر مولاش مجاہد ءَ گوں دستبندی کنگ کہ بیت۔ مولا بخش مجاہد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شما گرمیں سرا اوشتاتگ ات، ماہیگیر اتحاد ءِ ما شکر گزار ایں کہ ہرچ پروگرامے کہ بی کم از کم آ آل پارٹی ءِ سنگتانا اعتماد ءَ زیرے بہ اے کارے بیگے میں ہمراہداری بکنے، چونکہ آ وتی تعداد ءِ لحاظا وت قوت، وت استیں جدوجہد کا کوشش کا وتی مردماں کاری، لیکن مارا عزت دا، ما یہ مشکور ایں کہ آ مارا لوٹائینی تانوشی، کچھ لمحوں کے عروج پر غرور نہ کرنا، وقت بدلنے میں دیر نہیں لگتی۔ تو مردم اگر بگوشی کہ واجہ منانو من ہستے، دگہ کس نے، شیطان جنگ کجا چی شروع بیت؟ صرف یکی لفظ سرا شروع بیت، کجا؟ انا خیر منہ، من درساں چی شترا۔ اللہ تعالی گو کہ شی سجدہ بکنے، حضرت آدم علیہ السلام شی نا، من شترا۔ اللہ تعالی گو تو شتر نہ، چونکہ ما انسان ہستے ویسے ہی بھی کمزور ہے۔ اگر 10 با، 15 با، 30 با، 40 با تو یک جاگہ بے، یک جدوجہدی صحیح معنی تو کت کنے، منزل ہستی تو سر بے۔ تو اسے نہ واجہ، منانو من ادا دگہ کس نے، شانی قربانی بینے، شانی جدوجہد بینے، اشا ہستے واجہ گودی بستا ہیمی بینے، صرف ہستے ادا من یکے ہستے جدوجہد کنا، منزل سر کنا۔ تاریخ توکا اے وڑی چیز نہ اتکا کہ آ مردم اکیلا ہستے جدوجہد کتا منزل سر بیتا، جب تلک آئی ہستے مردم وتی ہمراہی ہستے نہ زرتگا۔ تو عزیزو، منے مردمانی ہمراہی زیرگ یک لازمی چیزے کہ ما مردم ہستے ہمراہ بزیرے۔ دریا حفاظت کنگ ای ہستے میں شما سجینانی کارے، پرچیا دریا ہستے میدے گے بھی، دریا ماسٹرے گے بھی، دریا ڈاکٹرے گے بھی، دریا ہر گاڑی والے گے۔ پرچیا اگر ماسٹر وت ہستے میدگری نہ کن، لیکن اے چکے تو دریا کار کنگے، ڈاکٹر اگر وت میدے نے، لیکن اے چکے و کار و کنگے، ابھی والا انچو ہر گاڑی والے وت میدے نے، اے چکے و کار کنگے۔ تو عزیز من، اے دریا حفاظت کنگ، اے میں شما درسانی ہستے کارے کہ ما اشی ہستے حفاظت بکنے، چونکہ ما و پنچ دریا قبضہ و نکتا نا، ما پنچ دریا ما قبضہ و نکنا، پنچ دریا والا اتکگا ادا مئے سرا روبا وتی چلائینگے کہ واجہ ہستے اے دریا مئیگے، اے دریا جبکہ قربانی مئے مردمان داتا، تکلیف مئے مردم، او پنچ دریا والا اتکگا ادا مئے سرا ہستے مسلط بیتگا کہ واجہ اے ہستے مئیگے، مادر پدری ہستے مئے جاگہ، اے وڑ و بیت نکا کہ تو کائے منی سرزمینا، منی دریایا، منی ڈگارا، منی کوہارا تو قبضہ کنے، تو وتارا حاکم گشے، تو حاکم گشگ نہ وے۔ ہر وہدے کہ افغانستان گشی جنگ کہ شروع بی، جنگ ءَ بعد ذبیح اللہ مجاہد ءَ را گشگ بی، ابا فرانسیسی آیاں جست کو، گشی شما مئے گونا مڑتگے بیتگے، گڑا شمئے دل ءِ توکا رحم نیاتکا؟ آیانی ترجمان افغانستان ءَ گشتا، یگو چیئے رحم؟ گشی رحم ای کہ شما مئے گونا جنگ کتا بیتا، مارا جتا، ما شمارا جتا بیتا۔ آیگو بچا مئے دل ءِ توکا ہمینچو رحم ہستے، مئے گورنر افغانستان ءَ یہاں تک اعلان بھی کتا بیتا کہ گورنر ہاؤس ما یہ پارٹی ءِ مردم ءَ، گورنر ہستے بلوچستان ہستے منیگے، لیکن منا بھی 10 گھنٹہ اودا روگا ہستے لگیتے، منا اودا نیلی سیکورٹی کہ من گورنر گونا ہستے ملاقات بکنا۔ لیکن آ گوشی کہ ہستے، مئے کرا گورنر افغانستان ہستے کندہار ءَ اعلان کتا، اے گورنر ہاؤس کئیگے، اے گورنر ہاؤس ہستے یتیمانیگے، گورنر ہاؤس ہستے شمئے پتانیگے، افغانستان ءِ مردم بیا داخل بہ بیتا، اے کسی پت ءِ میراث نہ، اے دریا مئیگے، اے جاگہ مئیگے، اے سجیں چیز مئیگے۔ تو عزیز من، ہر وہدے کہ آئی ءَ جست کنگ بی کہ واجہ ہستے کہ شمارا بزگ نہ بیتا، گڑا ذبیح اللہ مجاہد ءَ گو مارا چون بزگ بی کہ افغانستان مئیگے، تو جنگ ءَ چیا اودا اتکگے، مئے گون ہستے مڑگا، تو افغانستان ءَ لاپ داتا، تو ہستے جنگ ءَ اتکے، ما و جنگ ءَ نیاتکے، اے دریا مئیگے، دریا تو ہستے، پہ تفنگ ءِ زورا، پہ بندوق ءِ زورا، تو ہستے مردماں مئیگا زاہ دئے، ہبر دئے، مردمانی تذلیل ءَ کنے، مردماں بے عزت کنے، تو کنگے، ما تئی بے عزتی ءَ، ما و پنجاب قبضہ وا نہ کتا، قبضہ کنو کئے بیتا، تو بیتگے۔ اور مردمی وتی حقانی واسطہ مشورہ یک مثالے دا، چونکہ روچ ہستیں گرم، شمارا زیادہ ٹیم نہ زورا۔ یک مردمی موٹر سائیکل گو، آ راہ نیما روگا ئے، دز آئی ءَ را گرا، دز آئی ءَ گوشا واجہ، بیا موٹر سائیکل ءَ مارا بدے۔ نی آ مردم گوشی وتی موٹر سائیکل ءَ یا سائیکل ءَ یا گاڑی ءَ من شمارا نہ دیا۔ تو آئینی گونا مقابلہ بی، مقابلہ توکا ہمے موٹر سائیکل والا مردم جنگ بی۔ ہر وہدے موٹر سائیکل والا مردم کہ جنگ بی، موٹر سائیکل والا مردم ہستے شہید اے واسطہ کہ موٹر سائیکل ءِ ہدا بندے، موٹر سائیکل آئی ءِ ملک ءِ، ہمے واسطہ آئی ءَ شہید گوشگ بی۔ کتگ کہ ہستے ایم پی اے جھنگ وایا اعظم، اعظم طارق ءِ چکے، آئی ہستے پت شہید کنگ بوتا، برکان دم شہید کنگ بوتا، گڑا یک روچے آ روگا یا دیتی کہ سڑک ہستے، سڑک خراب ہے، اور ٹھیکیدارا لوٹائینتے، چہ ٹھیکیدارا شما اے سڑک ءَ را اے وڑ بستا، اے وڑ دگہ ہستے 2 ماہ بعد اے سڑک و پدا خراب بی، بزاں ٹھیکیدارا چون کتا، ٹھیکیدارا کمیشن زرتا، گوشی اے سڑک خراب بیتے، گڑا مغایا اعظم طارق ایم پی اے جھنگے، گڑا آئی چی گو، آئی سجی شی سڑک ہستے لوڑینے، سجی سڑک ہستے دیر کو، گوشی دوبارہ اے سڑک ءَ تعمیر بکنے تا، دوبارہ تعمیر کنگ بی، گڑا آئی ءَ جرات چیا کو کہ اگر مئے یک مردمے، مئے سربراہے، اگر دلا مئے، اگر ایم پی اے صاحب بھی جرات بکن، اے سڑک ہستے بلوڑینے، ما آئی ءَ را ہلاپ دیا، پرچہ آئی تو کئی جرات نبی، پرچہ کہ معاویہ صاحب ہستے کمیشن نوارتا، ہر مردمے دز بی، من با، تو با، زید بی، بکر بی، واجہ بی، ہر مردمے دزی کہ کا، آ گپ جت نکا، اعظم طارق چک ایم پی اے، بلے بچہ کجا لوگے توکا نشتا، سپراچی آپ آئی لوگے توکا رچگے، تو رشوت دیرے، تو دنیا زرا کمائے، تو ادارے توکا گپ جت کرے، نشو مرد نہیں جو ڈر جائے، حالات کے خونی منظر سے، جس حال میں جینا مشکل، وہ حال میں جینا مردی ہے۔ ما گرے تے تمام سنگتانی منت وارے واجہ۔ انچو کہ مولا مجاہد صاحب ءَ گوشت کہ سرزمین مئیگ ایں، دریا مئے روگ ایں، ما اشی ءِ مالک ایں۔ بلے مرچی ءَ چہ ہما روچ ءَ کہ پورٹ اتھارٹی جوڑ کنگ بیتا، جی ڈی اے اتھارٹی جوڑ کنگ بیتا، ما شما گواہ ایں کہ اشاں انگت تک اے وڑیں پنڈے مختص نہ کتا کہ مئے چکانا اسکالرشپ ءِ حوالہ ءَ وانینگ ءُ ڈنا برگ بہ بیت۔ دومی، ٹرالرانی حوالہ ءَ تیاب ءِ دئیگ مئے سرا یک ظلم ایں۔ ادا تمامیں ادارہ ساری ءَ کہ مشترکہ کاروائی کنگا بیتگاں، چار ءُ پنچ ٹرالر گپتگ ءَ تو کراچی پورٹ ءَ کوکار لگتا، بلے ہما چاریں پنچیں ٹرالراں چہ پد ما شما گواہ ایں کہ اے پدا ٹرالر گرگا نہ شتگاں۔ آئی وجہ چی ایں؟ آئی وجہ ایش ایں کہ ٹرالر مافیا مضبوط ایں، آئی ہرچ ادارہ ءِ تہا سے اثر رسوخ موجود ایں، پمشکا۔ بلے گوادر ءِ ماہیگیر اتحاد ءُ گوادر ءِ ڈسٹرکٹ ءِ مید، بلوچستان ءِ مید، اے ٹرالر مافیا ءِ خلاف ءَ مدام جدوجہد کنان پیداک ءُ جدوجہد کنان تا ہما وھدا کہ مئے تیاب برکی ٹرالر زموان۔ چونکہ گرم ایں، ما وتی قائد حاجی خدا واجو ءَ را دستبندی کنیں کہ بیت۔ مرچیگیں کہ استیں پرہجوم کہ استیں موٹر سائیکل ریلی ءِ در کنگ، ما ہمے سمجھیں کہ ماہیگیر وتی تپاکی، وتی اتحاد، وتی اتفاقی طاقت ءِ گوما وتی مسئلہانی حوالہ ءَ یک جاگہ ایں۔ ماہیگیر بکن گڑا چی بکن؟ آئی ءِ کالونی ءَ مرچی ماہیگیر کالونی نام سر منتا، ادارہ بااثر مردمانی ذریعہ ءَ قبضہ کنائینگ ءَ۔ آیا گوادر ءِ جاہمنندیں مردم، بنیادی مردم، مرچی آیانی 200 ایکڑ زمین گوادر ہستیں، اے ادارہانی تہا نااہل و نالائکیں مردمانی وجہ ءَ مئے زمین ءَ قبضہ کنگ بئیگ ءَ ایں، جبکہ ہمے نالائکیں ادارہ یک پٹے زمین پہ شہر ءَ مئے گرگ ءَ 66 مردم آئی ءَ کئیت ایں۔ پرچا مئے ادارہ ماہیگیر کالونی ءِ تحفظ دیگ ءِ واسطہ وتی رول ادا کنگ ءَ؟ ہمے وڑا دریائے۔